هات لنا البشرية حصاد اليوم عايشك. اتفضل على خميسي. ساها فاروق تكورن السيكسو بيع الساكسو، حسام جاب 5 باكيطات. يا ودي اللي تعطيني في الورقة هذه، يعطيني الورقة تاع الدولة، وش دخلني في الناس انا؟ ايه اتفضل اتفضل. ساحة المرطوات عقبوا على 9، البياري عقبوا على 9:15، زيدوا عقبوا 29، 9:25. اليوم راهم رايحين جايين على داركم الخميسي، خذ حذرك. ما عندي والو انا، كل شيء عندي جومبا، هنا عندي غير السوارد. هكذا يا والله، هي الخطرة هذه ويهزوني، غير تروح تعقب معايا العمرة الخميسي، ولا تعقب معايا عمرة الخميسي. يا يسكت برك، هم يدوروا على جال بابيت، خواف هذا. استر استر، وجا الشيخ. اش يا شيخ لاباس؟ انا نراجع هاك تشوف. هات لي نشوف اش راكم تقراو. ايه ديها الريح، سبحان الله. داها الريح يا وانت اللي داك الريح، زيد شوي واطلع راني محتاجك. ها وبعدوا على بعضكم وديروا البافات. كل شيء مبروك يا عمي العياشي، كل شيء مبروك. استغفر الله يا ربي. شني كل شي مبروك البشرية هذه؟ الشيخ عاود الزواج وانا ما على باليش. لا لا ماشي على بويك يا اخي، راهم جايينكم الخطابة اليوم. ايه شني؟ ايوه ثاني اليوم تتخلط. يا ولا ما قلتليش البشرية علاه؟ كانت مكتوبة في الورقة الاولى اللي عطيتها لك، انت ما حبيتش تقراها. صار هكذا، يسمى الواحد يتعب وسوارد les cours وحاب يخرجها طبيبة ولا procureur، وهما يحاوسوا يزوجوها وما قالوا ليش. هذه سموها نشعة، هاي لين تاخذ على عشاء والله، اطلع للدار قلبها عليهم. هاني جاي. ايه العرس قايم وانا الاخبر. كنت راح نقول لك. يا لا تقولوا لي هذا يخلي مالا نهار يوصل العرس وعرضوني وصح الخميسي هاك معروض في عرس اختك، نجي نعاونكم هكذا نقدش معاكم. والله نهار تجيب ولاد وقولوا لهم هاو خالكم الخميسي، سامحنا نسينا ما قلنا لكش. كيف هذا البشرية يسمع قبلي؟ او البشرية ذاك وسمع قبلي لا ما على بالكش. وشاورتوها انتوما، انتيا كي قابله هاي قالت لك مانيش قابله، انا ثاني مانيش قابل، انا اعارض. واش درت فيها الخميس؟ هو لازم نفلطوا الخطبة هذه، انا المازوزية كنت تزوجي وكني الدود على بالك. انا ثاني. شني؟ قلت لك راني معاك. يا شكون يطيب لي الماكلة على 3 تاع الصباح؟ وخاطبك ونسيتني يا السلام عليكم. السلام ورحمة الله. إيه كاظم الساهر فرحان وميت بالسعادة، خبي شوي فرحة للعيد. هذا الخميسي خوها الكبير. الله يبارك الله يبارك. تسمحوا لي jamais شفت انا خطبة في الكورونا، وعندك انت دار؟ عندي. يا حسرتي وي تحب البارسا ولا الريال؟ انا نحب البارسا. ايش كيفاه هي هكذا ما نتفاهموش اخويا، حنا سيبورتيو la Juve. معليش قلت انا نشوف. شوف البيت تاع محرز، اي هايلة، اي مرغتهم في ال18 اخويا، نعتلو شوف. لا قلت انا نشوف. ما تقوليش البيت عندي ديلور برك ما شفتيهاش. اي خا اي عطاه بواحد الدماغ ولا اي تقول عطاه بصبعه الكبير. يا وقلت انا نشوف العروسة. ايوا ثاني نعتلو شوف البيت تاع محرز، نعتلو عليه زعما انت ما شفتيهاش. ايه كارشة، ايه شفتها والله ما شفتهاش. شفتها من البعيد برك. وشكون اللي نعت لك الدار؟ هو سقسيت البشرية ولد. صاي البشرية معليش. شوف حنا في العائلة تاعنا ما عندناش العقلية ذيك تاع العروسة تسربي القهوة وتخش لهنا، هاي مع نسام يشوفوا فيها بركة. يا اخي انت شفتها من البعيد؟ شفتها. اي خلاص مالك كل شيء بالمكتوب، الا ما تفهمناش فيها بركة ولا ما تفهمناش فيها بركة. ويلي بيك على القهوة والله درك انا نسربيها لك. وش من قهوة؟ يو بريباراها لك الشومبا يا غالي يا غالي. هاني جاي. والغاشي قاع في الحومة يشرب قهوة الكومة، قهوة الشومبا هبال ما تصحى منها محال. تيرين دين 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 دين. هاك اشربها بلا عقل. صحيت. وبنتها هايلة. إيه استغم الفرحة مسكين، دوك نديه للسبيطار ونجي. A few moments later. انا بريء انا بريء. يا اسكت. اجبد روحك يا الخميسي اجبد. جلده يا بلال، جلده. يا شومبا يهديك ربي. ايه ما شواوني اما شواوني. وهذا دوك يقعد راقد اي نوضة. سامحني يا الخميسي نوضو سامح. شومبا رد بالك، راك ما تعرفوش شكون هذا. إيه ليش شكون هذا؟ هذا ولد خالتي commissaire. Commissaire, clandissaire, 10, climatiseur, master, 2016, حبة فرنسا قالوا قروا دودو باز كالاباز الريق البوستي تيلاكوس العز. باصينا. هذا كل من السيناريوهات تاع خوك هذاك، حب غير يباصينا والاخرين يتفرجوا ويضحكوا عاجبهم الحال. وش راك تخمم؟ هزوا جدو وتبعوني. ها واش صرا وراني؟ ياي كي شفت العروسة طحت استغميت ديتك للسبيطار وجيت، هذا ما كان. انا ما شفتش العروس، انا ما مازال. ياك شفتها شفتها. الميسة ميمي. واش راك لاباس خويا؟ نشاتنا العريس. او هذه مش اللي شفتها الخميس. ياي هي حضاراتها، كي شفتها من بعيد ومدايره البافيت خلعتك، هذا ما كان، هذه هي. ما لا سامحوني سامحوني، انا نروح بطلت. جميع اخويا جميع، وتفكرت شيمبوبه.